وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون এই বাবু একটু দাঁড়াও তো। জি আসসালামু আলাইকুম। ওয়ালাইকুম আসসালাম কেমন আছো তুমি? ভালো আমি শুনলাম নাকি তুমি সূরা মুলক মুখস্থ করেছো। কেমন করে মুখস্থ করেছো? শুনি শুনি শুনে শুনে মুখস্থ করেছো। তুমি এখন কি পড়ো? কায়দা কায়দা পড়ো। জি আমরা কি সূরা মুলক তোমার শুনতে পারি? হ্যাঁ এই যে দর্শক সবাই আছে সবাই কি শুনবে তোমার সূরা মুলক? হ্যাঁ তুমি বলতে পারবা? হ্যাঁ চলো একটু শুনে আসি আমি। চলুন দর্শক, আমরা সূরা মুলক শুনবো বাচ্চাদের কণ্ঠে, সুমধুর কণ্ঠে আমরা সূরা মুলক শুনি। চলুন শুরু করি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيها وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير والذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناقبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي وجند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في خضوع ونفور أفمن يمشي مقبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا
الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوا زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي ورحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين الله يأتينا هو رب العالمين আসলে দর্শক আমরা যে শুনেছিলাম যে বাচ্চাটা সূরা মুলক পড়েছিল, আমরা বাস্তবে তা প্রমাণ পাইলাম যে বাচ্চাটি ছোট মানুষ কায়দা পড়ায়। নাওড়া হোসেনিয়া নুরানি পশ্চিম নাওড়া হোসেনিয়া নুরানি হাফিজি মাদ্রাসার ছাত্র। প্রত্যেক দিন আমাদের মাদ্রাসায় সূরা মুলক পড়া হয় ইশার পর। এই বাচ্চাটি শুনে শুনে মুখস্থ করেছে। এই বাচ্চাটির জন্য দোয়া করবেন আপনারা সকলেই। বাচ্চাটির জন্য হক্কানি হাফেজ আলেম হয়ে যেন সারা পৃথিবীর সারা দেশের জন্য খেদমত করতে পারে। আল্লাহ রাব্বুল আলামিন যেন এই তৌফিক যেন বাচ্চাটিকে দান করে। আর যারা আমাদের এই ইউটিউব চ্যানেলটি দেখছেন তারা অবশ্যই সাবস্ক্রাইব করবেন।